مزید تفصیل دیگ ءَ عمر ماجد۔ جی عمر ماجد، کیا تفصیلات اس حوالے سے؟ جی بانک، مرچی صوبہ ماہلہ بزاں کہ گربام ءِ ٹائم ءَ یک، تو گوشن لیویز گوشگ کہ یک گاڑی، کسانیں گاڑی تیل مان بوتا، آ چہ تربت ءَ دیم پہ کوئٹہ مستونگ ءَ ہمانگو رئیگ ءَ بوتا، گڑا پنجگور ءِ دمگ سیدان ءَ گوشنت کہ آ بی ایریا ءِ لیویز علاقہ ءَ، آ ہمودا گڑا گوشگ ہمیش انت کہ سلاہ بندیں مردم روڈ ءِ سرا اوشتوک بوتگاں۔ وہدے ہمے گاڑی والے ءَ سلاہ بندیں مردمان ءَ دیستہ تو گڑا اے واپس جہگ ءِ کوشش کرتہ۔ گڑا تو سلاہ بندیں مردماں ہمے گاڑی ءِ سرا تیرگواری کرتہ، چی تہا قدرت اللہ نامیں مردمے کہ آ گاڑی ڈرائیور بوتہ، آ ہما موقع ءِ سرا بیران بوتہ کہ آئی ءِ سیادی چہ کوئٹہ ءَ انت۔ و تنے وہدی زانگ بوگ ءَ نہ انت کہ ایشی ءِ ہما جنگ ءِ اسباب سبب چی انت و کجام وجوہات ءَ ایشی ءَ، لیویز گوشی ما نوکی است پٹ و پول کنگ ءَ آں۔ جی، باز باز منتوار آں۔